عباد الجوهر. طيب عطنا عباد الجوهر. طبعا عباد الجوهر هو طالع البحر كذا، طالع كثير على البحر. قالوا ترى ملك امل في قربها لو يوم أبعد وجنب دربها، هذا هو المقسوم. قلت اتركوني واسكتوا خلوا العتب واللوم، قلت اتركوني واسكتوا خلوا العتب واللوم، قدني غرقت في بحرها. اسمح لي بس خالد عبد الرحمن. تفضل. الله. طبعا خالد عبد الرحمن هو جاي من البر طبعا، فشوي يكون فيها احتكاك بسيط في الحنجرة. المقناص ها؟ ايه، ولما رجع بعدها بيومين اعتدل الصوت، فناخذ الصوت اللي بعد المقناص مع صوت يومين من في المدينة. الله اللي راد والعقده قضاها، اللي عقدها لا للدنيا سلام ولا لباقي العمر زين. وش تنتظر يا محرق القلب بالنار، تستلم روحي وتقضي عليها. والموعد الهلال والنصر.